السلام عليكم ورحمة الله. معكم بروف يوسف طالبي. وصلنا chapitre 5 من Il était une fois un vieux couple heureux. Comme d'habitude غادي نشوفوا les personnages ou les événements principaux ديال هذا chapitre. نحاولوا نقراو des passages مقاطع من هذا chapitre. Alors chapitre 5 كيبدا من la page 39 la page 41. donc chapitre قصير. هادشي علاش غادي نحاولوا ناخدو تقريبا نقراو الباساج كامل وغنحذفوا فقط لي بارتي المقاطع اللي كيبانوا لنا ان ما مهمينش وما فيهمش شي حاجه شي معلومه مهمه او شي حاجه اضافيه. Alors chapitre 5 ممكن ناخذ ليه كوم تيتر لا مودرنيتي envahissante. هنايا بوشعيب et sa femme غيحضروا غيكونوا شهود عيان على لا مودرنيتي على الحداثه envahissante اللي كتجتاح le village فين كيعيشوا. Alors les deux vieux اللي هو بوشعيب et sa femme assistaient à la modernité. غيشهدوا غيكونوا حاضرين على la modernité هاد الحداثة envahissante qui gagnait du terrain chaque jour اللي كتجتاح هاد le village chaque jour. La première maison de béton غيبان في الدوار اول منزل مبني بالبطون يعني بالسيما dont le propriétaire est un Casablancais اللي المالك ديالو هو واحد كازابلانكي من كازابلانكا apparu à proximité du cimetière. قلنا ان هذا المنزل غادي يظهر قرب المقبره اللي هي لو سيمتيير au lendemain de l'indépendance من بعد الاستقلال. يعني هنايا غتكلمنا في هذا لو ناراتور في هذا الباساج في هذا الشابيتر 5 على ظهور اول منزل بالسيما في الدوار اللي عايش فيه بوشعيب avec sa femme. Cette maison a été construite هاد الدار تبنات من بعد الاستقلال. Comme par hasard les premières automobiles firent aussi leur apparition. غادي يبانو اول automobile اول سيارات. L'ancienne piste fut prolongée. الطريق القديمه fut prolongée مددو فيها de quelques kilomètres pour permettre aux nouveaux riches باش يتمكنوا وسعوا الطريق وطولوها باش الأغنياء الجدد de se rendre jusque chez eux au volant de leur véhicule باش يوصلوا هاد الأغنياء بالطوموبيل ديالهم لي فيهيكول العربات ديالهم حتى للدار. هادو هما التغييرات اللي تكلمنا عليهم لو ناراتور في البداية ديال شابيتر 5. يعني l'apparition de la première maison de béton ظهور أول منزل بالسيما et l'apparition d'horreur des automobiles dans le village. Petit à petit, l'aspect des lieux changeait. المظهر ديال هذا الفيلاج بقى كيتبدل. Les anciennes maisons se ruinaient. الديور القدام ولاو خراب كيتخربوا graduellement. Surtout celles qui trônaient au sommet de la montagne. خصوصا المنازل اللي كانوا في لو sommet في القمة de la montagne. Des pompes d'eau firent éruption. Les pompes d'eau هو البومبا ديال الماء يعني بانوا في الفيلاج dans le village. ما بقاوش الناس كيسقيو الماء بالكردة ولكن دخلوا يعني هنا الحداثة بدات في الفيلاج يعني ولاو كيستعملوا des pompes d'eau. Les bruits des radios déchirèrent le silence des lieux. الناس غادي يشريو دي راديو اللي غادي يهرنس وغادي يكسر داك الصمت وداك الهدوء اللي كيكون في الفيلاج. Le vieux couple assista sans tristesse à ces événements. بوشعيب et sa femme حضروا على هاد التغيرات sans tristesse بدون حزن qui allait transformer de fond en comble le paysage. qui allait transformer اللي غتبدل le paysage هاد المظاهر ديال الفيلاج ديالهم. بوشعيب ne se plaignit pas même de l'intempestive intrusion des radios. بوشعيب ne se plaignit pas ما كيتشكاش من لي راديو من الراديو اللي دخل الفيلاج car ceux qui ont possédé حيت هادو اللي كيمتلكوا هذا الراديو habitaient loin de chez lui كيسكنوا بعاد عليه. son havre était resté aussi calme والبلاصه اللي كيعيش فيها هو باقيه calme qu'auparavant كيما شحال هادي. en fait rien ne le gênait de ce qui venait du nord. حتى حاجه ما كتزعجو من هادشي اللي كيجي من الشمال. bien qu'il continua à se rendre يعني باقي كيمشي au souk
à Dodane يعني بوشعيب باقي كيمشي للسوق على الظهر الأحمر ديالو alors que des bus faisaient la navette واخا دخلوا des bus يعني الكيران عربات وطوبيسات كيوصلوا للسوق هو باقي كيستعمل الحمار ديالو كيمشي غير على الحمار ديالو. شنو كيقول فاش كيجبدوا مع هذا الموضوع جو سوي لو غارديان دو لا تراديسيون كيقول انا الراعي الحارس اللي كيحضر لي تراديسيون اللي كيحافظ على التقاليد والعادات disait-il quand on abordait ce sujet en sa présence. Et il ajoutait aussitôt وشنو كيقول ايضا يعني فاش كيجبدوا من الناس مع الموضوع ديال هاد الحداثه وانه هو باقي محافظ على التقاليد كيقول لهم tout évolue كلشي كيتطور وكيتبدل sauf les mentalités باستثناء العقليات. يعني بالنسبه لبوشعيب هنايا كيكريتيكي كينتقد ان كلشي كيتطور في المجتمع الا العقليات. لونويو والمشكل المزعج سي qu'elles ont plutôt tendance à empirer. يعني المشكل ان هاد العقليات ماشي غير ما كيتطوروش ولكن انهم ils s'empirent يعني كيوليو اسوء. يعني العقليات كيوليو اسوء اكثر من كما كانوا في الماضي. Il n'était d'ailleurs pas le seul ما كانش بوحديتو à se rendre au souk à Dodane ماشي غير بوحديتو اللي كيمشي للسوق على الظهر الحمار ديالو en suivant les lacets sinueux du chemin muletier à travers la montagne au lieu de la route qui empruntait le cours de la vallée 2 fois plus longue que ce parcours ancestral. يعني ماشي غير بوحديتو اللي كيمشي للسوق دودان ولكن كاينين ناس اخرين بحالو كيفضلوا يمشيو على هاد لو شومان. هنا يشوف معايا شومان مولتيي يعني لو شومان اللي كيتبعوا كيمشيو فيه هاد البهايم اترافير لا مونطاني عبر الجبال واحد الطريق عبر الجبال او ليو دو لا روت عوض ما يمشيو مع الطريق كي امبرانتي لو كور دو لا فالي 2 فوا بلو لونغ. يعني بوشعيب مع بزاف ديال الناس كيمشيو على الظهر الاحمر في الطريق الجبليه يعوض ما يمشيو في الطريق اللي دارت كيدوزو فيها الكيران والعربات. Il y aura toujours des cheminots. بوشعيب كيقول انه ديما غيكونوا دي شومينو يعني ناس كيفضلوا يمشيو بالرجل ديالهم ولا يمشيو على الظهر الحمار ديالهم. Il y aura toujours des amoureux de la montagne غيكون ديما عشاق ديال الجبل. Répétait le vieux à qui voulait l'entendre. Mais la plupart des jeunes ولكن اغلبيه ديال الشباب في الفيلاج avaient maintenant des bicyclettes ولا عندهم دابا دي bicyclettes et même des vélos moteurs. D'autres prenaient le car. أغلبية ديال الشباب عندهم بيسكليتات عندهم دي موتور. D'autres البعض الآخر prenaient le car كيركبوا في الكار. Seuls les plus endurcis se retrouvaient entre eux une fois par semaine sur le même chemin de la montagne. Seuls les plus endurcis فقط الناس اللي متشبتين بهاد التقاليد اللي عنيدين هما اللي باقين كيمشيو بديك الطريق الجبلية بالرجل ديالهم ولا على ظهر الحمار ديالهم. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.